اڙي اسان ڊڄون ئي نه ڪنهن کان. چوتيا. ڀلي ايٽم بم جو ڌماڪو ٿئي مان ڊڄندو ئي نه آهيان ڪنهن کان. ها ها چوت. ڪجهه به هجي ڀلي فائرنگ هجي مان ڊڄان ئي نه ڪنهن کان. ها ڀلي تون آزمائي ڏس چريا توکي خبر آهي نه منهنجي. ڀلي ڪيڏو به ٿڌا هجي مان ڊڄندو ئي نه آهيان. جهنگ ۾ گهمندو آهيان مان شينهن وانگر جهنگ ۾ هٿين خالي ڪنهن شيء جي پرواهه نه هوندي آهي جهنگ ۾ ڀلي جهنگ جو جانور اچي ائين مڪ سان ماري وجهندو آهيان مان ٿو ڊڄان ها سائين هيئن طاقتار آهون. هيئن شينهن کي به اڳي هيئن ڪن موٽي هيئن ڪلٽي ڪري اڇليم کڻي. ڪريو وڃي شينهن پري. باقي اهي گدڙ ٻدڙ ته ڀڄي ويندا آهن ڏسي. هم، مان ٿو ڊڄان. اڳي هيئن جهاز هيئن وڃي پيو هيٺ صفا. صفا هيٺ رر ڪري هيئن هيئن رر ڪري ٽپيو. مان هيئن ڏٺومانس ئي نه. غرض ئي نه آنديمانس. مان ٿو ڊڄان. اڙي پر هجي نه ڪا شيء اڙي جهنگ آ رڳو جهنگ آ ڪا شيء هجي نه يار هيڏو ڏسان جهنگ آ هن آهي ته ڪا شيء ڪانهي. نو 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 نه مان ٿو ڊڄان جهنگ ۾ ٿو ڇا ڪندس پاڻ بادشاهه سائين جهنگ جو بادشاهه گهمي ٿو شينهن بادشاهه جهنگ جو. هيء اهي مڇر هجن، ڇا به هجن، ڪنهن شيء کان نه ڊڄون پاڻ. الله تعاليٰ جي مهرباني آ، ڪجهه به هجي، مان ڀلي ڇا به هجي، ڀلي اچي هيئن بانس جهٽ جي جي مان غرض آڻيانس، ڏسندومانس ئي نه. ڪجهه ڪڪر ئي نه پوندو آ نه مان کي، مان ڊڄان ئي ڪونه. مان دلير ماڻهو چريا هه اڪيلو گهمندو آهيان اڪيلو ڀلي ڇا به ٿي پئي ڇورا آهيان ته دلير پوء ڇا آهي ڇورا مان کي تنگ ڇو ٿا ڪن هه مان ته ڊڄندو ئي بم کان ئي نه آهيان پوء ڇورا مان کي ڇو ٿا ڊڄن مان ڊڄندو ئي ڪونه مان ٿو ڊڄان انهي کڙڪن کڙڪن جي پاڻ کي پرواهه ئي ناهي. او هيئن انهي جهنگ ۾ ٻيلي ۾ ڌاڙيل مان کي ڏسي سلام ڪندا آهن. ڊڄندا آهن ۽ هٿيار هيٺ ڪندا آهن. مان دلير بلير مان ڇڏي ساهه ڪڍي ڇڏن. هائي دل ڌڙڪي ٿي، ڇورن ڇرڪ ڏئي ڇڏيو آ. هين مان بس ڪئي دليرپ کڻي. مان ڀوس هجي، مان لٺ هٿ ۾ کڻان هاڻي، لٺ هٿ ۾ هجي. هين ڇرڪ ٿو اچي جهنگ مان، آهي ته ڪجهه ئي ڪونه. هين هيڏي هوڏي ڏسان، آهي ته ڪجهه ئي ڪونه. مان با دليري کان بس ڪئي. ڇورن ساهه ڪڍي ڇڏيو آ. ساهه سڪائي ڇڏيو آ. هاڻي مان اصل ئي جهنگ ۾ اڪيلو نه وڃان. چپڙي ڪري مان گهر ٿو ويهان يا ٻيو ڪو سنگتي ڪو اهڙو ڪو ڏاڍو مڙس ڪاهيان. منهنجي ته دل ڌڙڪي ٿي، دل ڌڙ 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 ڌڙ. مان بس ڪئي بس ڪئي مان بس ڪئي.